أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مقعي هو سهر حلقن سبودي وضي قرانيسان سومال لنا نية دكوية كدل تشوغة يكد بات تشوغة سومال لنا وين غير حيسا وحي سهري قار أوليض حي ماها لكن وحي سهري شعش حي إني سومال لنا حباك سناتو ويواناك سناتو ورومرنا قادو عدنا عد من نعبا أنا عد من نعبي عد قارة أو عن نعبا حي أو عن مانت أورانا يو عدا سان نعبا حي مجرد لكن وحي وحي كوبيه إنا سومالي لان دفاع شالي تولي وحان دوبي فيديو عن محي هاي دي كدفاع يقد يد سومالي لان لكن ابن آدم بالي هو دي إلهي وحيو يقف ابن آدم كوانو عرون كرا لكن إنو كسو نقضى مهيم وقلت كي سقاطو إن شاء الله يتولى فيديو جيجا وحان كسو قبا قبي إن حلبانو كمدا حلبانو دا سوماليا وهل كيمي أو محان هادايا أنو وحادا لانا لغا مقالون اللي هايس عدايا أو هيس سوهر تابو ومدر هي سومالان إنو كتناسلي فكركو آمسنا إيو محا هاي دايا إيو وحو دي مسكح دي سوكو هاي وحان أركي إني تحاي سومالان إلا عقال لوي چرتيو دي وانا لإيماني حمر وانا لتغي وحان أركي إن مركان ديبو فريستي إن كوي شالي هالكا مدحكاها مانتان هالكا مدحكيه marka waxaan anigu shakhsi ahaan anoo Soomaaliland jecel oo Soomaalilandnimadu dhabiga tahay oo ogtiin waxaan cid u colaadsada oo aan ummadayda maxay hayday waliba dadkan ka dhashay reesha Isxaaq aan u colaadsada inay tahay inay qalad iyo gaf bay u tahay in Soomaaliland waan jecelahay waa loogyahay in shalay aradi kalmadayga keen وحانا محاها هذه كلمة داكو إيدي إننا نعمل مادرن هاي أو برايم نستركو حيجين كأحالكا كلمة قفة وانكو إيدي عالغاتي وقمان تشيدين أنو عالغاتي النصب أهان وقمان تشيدين لكن دادكا تقاحا قاسي هدنا هدي مدقو هيا سومالي لان ومبانو قتشيدي وايو كوو بضانو هالكا تشوغا ويمان تهانتي دوجي هالكا كرديسانتو هالكا وحكا شبي أيه بوحا walla arkaya la dhaafiya marka wax aniga saare ahaan maxay haydeen gaar ay igu sameeyeen ma jirto inanka iyo dadkiisa iyo hablaha walaaladiiba waan ka raali gelinayaa kalmada aniga maxay haydeen iyo reer Soomaaliland caado u malihi inaan inta soo fariisto halka dadka caado laakiin caado waxaan u leeyahay halka soo inta soo fariisto Soomaaliland difaaco waxaanan hubaa kuwa maanta aan u caroonayay shalay toole gudubta ku mutaystay ee xil dibaanadaahi maanta markay yimaadaan inay baarlamaankoodii fariisanayaan marka waxaan leeyahay Soomaali aniga raallahayga ahaato